كما شاهوت تيدوكلان بني دوالا ندى بخضار يثبوقات نتمورث الجزائر وسكواساكي تفوكس الجمعة 24 يناير قلنا ومنزو نوفمبر تمدين تنتيزي وزو زات تربعة المولودية نقسنطينة يتربحن يون يسوي أرولاش يسوياكي إلا قحريشة منزو تمليليث ذي دقيقة 24 إديبوين ولعب الموك برامية وذي تبعا تمليليثاكيني يتسكين ذو عدين ويس 8 تبوقالت الجزائر نغلي فيتيام دو فينال نند مرة شحال في الدوكلان بني دوالا تبدا سلقو في قحريشة منزو وتفوك سلعب العالي قحريش ويسين خاصك نو الصوضران المرغوبيس نستقصد إلى عافن ذي مضبرن نسنة تربويا عادي أسني دنسل أنا لا كونتر البوت سيتي التورنو دو ماتش نبدا بيان chaque dîner, on a tout donné. À chaque dîner, sportivement, ils étaient plus forts que nous. Oui. On pouvait marquer, nous avons marqué. On a raté des balles. C'est ça, le Mektoub déjà. Mais le championnat dernier, le championnat la première. On a pu marquer d'autres buts, mais je remercie tous mes coéquipiers. Ils ont tout donné. Dès le début. حتى سنفرح اشاك ديني نفرح سيني يعطيكم الصحه بزاف بزاف سيدي روح ودانا سينا يمكن فرجنا كي دير سلام يعطيكم الصحه تعاون مع حميد لافان ما كيف الماتش ثان تلاميذنا يعطيكم الصحه وان شاء الله مازال كنفرح دي شامبيون ان شاء الله هاد اكثر وسينا مريض دوله الذين نفرح ننام ان شاء الله يعطيكم الصحه. sont vraiment désolés la غالب. On a fait tout كذا نحن باينين زمان ما غالب ولا ضربات ديال الديبي اللي كي كونترول نو عيناني معليش على بروشان ان شاء الله on va se concentrer sur le championnat ان شاء الله يعطيكم الصحة. Merci. La première mi-temps, ils étaient un peu crispés quand ils ont vu autant de monde que d'abord qu'on remercie infiniment les gens qui sont venus pour soutenir cette équipe. Donc ils ont un peu le trac, mais en deuxième mi-temps, ils ont fait quand même un très bon deuxième mi-temps. Et ça, c'est toujours la Dame Coupe, il y a toujours un gagnant et un perdant. Et nous remercions aussi l'équipe adverse qui a fait un bon match et il y a un fair play. Et cette équipe, il est jeune, il deviendra un jour qui va jouer dans des grandes phases finales et dans des grands championnats, Inch'Allah. Et on vous remercie pour Berber TV, pour l'accord que vous avez donné pour cette équipe. Et merci. Le MOC a dominé sur tous les plans. Vous avez vu sur le terrain, sur le dispensaire, on a raté beaucoup de buts. Bon, c'est un match de coupe. Il y avait normalement dans le match de coupe, il y a plus de surprises. Mais en deuxième temps, Bindouala revient en force. Mais le MOC, ils ont bien géré le match, ils ont bien joué et mérité cette victoire. Je dédie cette victoire à tous les MOCistes et surtout pour l'occasion, pour l'anniversaire de Matou Blounes. بريبارينا مليح لو ماتش هذا وزاد عطانا الشعب لونكوراجمون باه نديرو بون ريزلتا ونتكاليفاو وكما يقولوا ليكيب تاعنا في لاكورس ان شاء الله وبربي ان شاء الله نروحوا للتور كسر على هذا بربي ان شاء الله والحمد لله كيف فرحنا الشعب ستاف تكنيك الرايس لي جوار ومازال الخير قدام ان شاء الله. او فيتيام المكتوبه اللي حبسنا دي فيتيام on est fiers de l'équipe now. Maintenant on va se concentrer sur le championnat. On a premier 3 points d'avance. C'est le football. Sans faire quand même. Hein? C'est bon. صحيح. ساقي الخسارة avec les honneurs. نخسر avec les honneurs. C'est-à-dire une équipe contre le MOC, 4-0, il difficilement. On a les changements en deuxième temps, on a raté 3 buts faits. Dommage, on n'a pas de joueurs d'expérience. Nous n'avons pas gardé le ballon. C'est ce que j'ai regardé la différence. La différence, elle était là. Là où il faut garder le ballon, là où il faut jeter, là où il faut la faire sortir. Aucun chose qui par rapport à mes joueurs. Mais c'est dommage pour ça, parce que sinon,
رزاس يا مونك ديفيكاسيتي سورتو سي لا ديرنيير باس نيك خصن قلقن الجوارينو باش ماركين تو سويت لا سا مارش با اون فوتبول faut pas تقلق سي وي الستاد يتشور كومبلي جامي بوتيتر دي جوار دايور جامي لحق على التوراغي لا كوب دالجيري امبرسيون سي با الشامبيون السني باغ اكزومبل خسر معليش هادو غالا الماتش دي سودان واقين سوا كملوا سوا صفات يا ترو دو شوز يعني صرانتو قبل الماتش بون مي معليش صافي بارتي دو ليكسبيريونس نكنيو مي شاكون دينيا كي تمنى كان انا الانتر ليغ ان شاء الله سي نوتر اوبجيكتيف بريمورديال ذات الحاجه كنت درنا هذا ثاني عام ما قيمه ليكيب كاع نروح اكثر ونشتا ميرسي ان شاء الله عندنا نو كان دنيني في دوكلا نبني دوالا تخدمين ميت زمر اكنا تسر تملي ثاقي تسمغرا لا دغا يميدلا كواسامو اللي نمعتوب لو الناس إيدي حضرا سيوت التصويرة ثم قران تقولنا راه منزوم نوفمبر يقول هاد ذي غني في دوكلا ناس دوالا أتكمل مشوار ينس يفازن ذي ثيلغوغا أكن غفي دنان يمضبرن ينس تيزوزو بالقاسم محمد السعيد بربر تلفزيون.